جتی ݙئی۔ منظور حسین وگ، کناں سݨا کناں نہیں سݨا۔ انہاں فرمایا، حسین ایں پتر کوں چائے، ماء ݙیدھی کھڑی ہے خیمے دے دروازے تے۔ آہدی ہے، ایویں چائی ونڄے، ایندا منہ ݙیکھساں، تیݙی کنڈ ݙیدھی رہساں۔ مر ویسے اوستان دا متولی آ۔ ہک قدم چیندا ہے، ݙو دفعہ حمید آہدے پچھاں ݙیہدا ہے۔ حمید آہدے پچھاں کیوں ݙیہدے؟ آہدے تھنڄ پیویندا کتھی آواں، متاں ایندی ماء خیمے دے ٻاہر لڳی آوے۔ شاباش، شاباش سیدزادہ۔ جی، جی، نوکر ہاں میں۔ نہیں، جیویں آستان ہے، جیویں تونسہ سݨدا ہے، میݙا دل ہے میں پردہ دار ماواں، تساں ایویں رووو جیویں اصغر دی ماء منہ تے ماتم کر کے روندی ہے۔ او جوانی رڄ ماݨے، پوری زندگی جھک تے ستی ہے۔ جݙاں دنیا توں ٹری ہے، 3.5 گھنٹے غسل تے لڳے۔ ہکل مار کے آہدن، چوکھی دیر ہے۔ مستوراں منہ تے پٹ کے آہدن، جیڑھا کوفہ دی بے غیرت عورت پتھر مارا ہا، میݙی سیݨ دا بازو نالوں چولا نہیں چھٹدا۔ شاباش، شاباش۔ جی، جیڑھا کوفہ دی بے غیرت عورت پتھر مارا ہا، میݙی سیݨ دا بازو نالوں چولا نہیں چھٹدا۔ مرد مرے اوندا عمامہ، مستور مرے اوندا دوپٹہ۔ جݙاں اصغر دی ماء دنیا توں ٹری اے، سر توں دوپٹہ لہائے نے، تھنے دوپٹے دے ڳٹھ کوئی چیز ٻدھی ودی ہے۔ برداشت کر سے، علیحدے کمرے چ ڳٹھ کھولی نے، 5 منٹ مستوراں منہ تے ماتم کیتے۔ ݙٹھا نے اصغر دے پینگھے دے جلے ہوئے لنگڑے دی سواہ ٻدھی ودی ہے۔ بی بی آہدی، علیحدہ نہ رکھائے، میݙا ہکو پتر آ۔ کئی بندے چپ ٻیٹھن۔ اصغر کوں نہ روسیں تاں کئیں کوں روسیں؟ خانگاہی ملکاہی اچ فرق نہ سمجھا کر۔ حسین پتر کوں چائے، اتھاں اے جتھاں پارا ہا، ایویں پتر کوں چائس۔ پاݨی ݙیو، ایندی ماء بیگانی کفدی ہے۔ آہدن پیاس آپ کوں لڳی ہوئی، نہ ٻچے دا کرن۔ جے تئیں ٻچہ پاݨی نہ منگے، اسی نہ ݙیندے۔ سید کوئی ماء دی چادر نہیں وچھائی۔ میکوں علم دی قسم ہے، ݙاڈھی گرم ریت آئی مثل انگاریاں دے۔ پتر کوں ریت تے سما کے آہدے، منگ اکبر دے قاتلاں توں پاݨی۔ شاباش، شاباش رووݨ آلا۔ ایویں اصغر ایویں اٹھی ٻیٹھے، او سکھیل آلا۔ آہدے، العطش، مسلماناں، میکوں ݙاڈھی پیاس ہے۔ ہک میکوں آہدن پاݨی ݙیوں چا۔ ہک موسیٰ دی گواہی، ہک عیسیٰ، ہک یوسف دی گواہی ݙتی ہے۔ اے تیسرا بچہ جیڑھا ٻولیندا پئے، ولی ہے یا ولی دا پتر ہے۔ شاہ صاحب میکوں معاف کرنا، اے اتھاں ہے جتھاں حرملہ ستا پیا ہا۔ ݙیکھ آہدے اٹھی، چھوٹیاں دا ٻچہ چا گھنائے حسین، اوں پاݨی منگئے، میݙی فوج شور و غل مچ ڳئے۔ ایں ٻچے دا پاݨی بند کرنا، منگݨا بند کر ݙے۔ یا آہدے تیر تاں ہکو بچ ڳئے۔ آہدے تیݙا نشانہ خطا نہیں تھیندے۔ او آغا شاہ، شاہ پور درتے جو مکان ݙیوݨ آیا ٻیٹھا ہے۔ میکوں سیݨ دی چادر دی قسم ہے، 6 مہینہ دا مقتول ہے، 32 سال دا قاتل ہے، اور مر ویسیں 9 کلو دا تیر ہے، 25 کلو دی کمان ہے۔ او گھالی آلا، اگر مارے لا تے سٹ چھوڑے ہا، اصغر آپے مر ونڄے ہا۔ شاباش، شاباش روݨا جی۔ مارے لا، میݙا دھیاں، جیڑھا تہاݙوں غلط نگاہ ݙیکھے، اوندے خون وچ فرق ہے۔ ماتم کر کے مکاݨ ݙیو۔ اے آئے، ایں تیر مارݨ دا ارادہ کیتے، ایندے وجود وچ لرزہ ہے۔ کمان ݙٹھی ہے، تیر ݙٹھے، جنرل آہدے جلدی کر۔ آہدے او ٻچڑے مرنی، میݙے نیڑے آ۔ جیڑھے میں تیر کوں چھک ݙینا، پردہ کئی دفعہ ہلدا ہے۔ ہک پردہ دار ہے، میکوں قرآن ݙکھیندی۔ آہدی اپݨے تیر کوں ݙیکھ، میݙے صغیر کوں ݙیکھ۔ اوہ تے رڄ کے لولی وی نہیں ݙتی۔ اچھا سݨدے ہو، 40 سال تھی ڳئے ملک اچ مصائب پڑھدے، کربلا دا منظر بݨ ڳئے ہوݨے۔ میݙی ہر چہرے تے نگاہ ہے، جھولی چا کے دعا پیا کرینا۔ ایݙا چھک دا تیر مارس، قبلہ نسیم صاحب دے درجات بلند ہوون۔ او فرمیندن، حسین دے امامت دے ہتھ نہ ہوندے، جن تیر ونڄے ہا، اصغر نال ونڄے ہا۔ شاباش، شاباش رووݨ والا۔ او جوانی، او جوانی رڄ ماݨے۔ بڑی اے سیدی، اے سیدی، تیر لڳے۔ مر ویسیں، برداشت نہ کریسیں۔ شریف رو، آ بانی مجلس۔ اتھاں بھائی پن، رووݨ کیتے تیکوں نہ سݙیندا۔ دل منی تے مکاݨ ݙیویں۔ تیکوں پنݨ کیتے جو پن گھن، جیڑھا میں مضمون باب الحوائج دا پیا پڑھدا۔ ایندا واسطہ ݙے، توں خالی اٹھ ڳیو، میں ذری چمی نہیں۔ جیڑھے ویلے اصغر کوں تیر لڳے، او مر ویسے، او چاچا، ایویں تڑپے، پیو ݙیہدا کھڑے، اصغر تڑپدا ودے۔ تڑپدے ہوئے پتر کوں چا کے آہدے، تیر ݙاڈھا لڳئی؟ آہدے، بابا تیݙی ٻانہہ بچ ڳئی۔ آہدے، میݙو خیر ہے، مر ویسیں، برداشت نہ کریسیں۔ وݙا آغا صاحب، علی حسین دا چاچا، خان صاحب، طوفان غم، تاریخ شرف شاہ خان جی، کربلا پڑھو۔ تڑپدے ہوئے پتر کوں جیویں مچھلی منہ کھلیندی ہے، بند کریندی ہے، اصغر ایویں منہ کھلیندا پئے، بند کریندا پئے۔ لب چم کے آہدے، تیر ݙاڈھا لڳئی؟ شرم آہدے زمین دا ݙے، رووݨ دی آہدا زمین دا ݙے۔ پردہ داراں دو منہ کر کے ویݨ کر۔ آہدے، تیݙی ٻانہہ بچ ڳئی ہے تے بچ ڳئی ہے۔ آہدے، جیڑھا تیر لڳے میں کڈھݨا تاں ہے، اتھائیں کڈھاں جا خیمے؟ آہدے، اتھائیں کڈھ جو نبی ݙیکھݨ آلے۔ حسین اصغر کوں الٹا کیتے میں تیر کڈھاں۔ اصغر دی کنڈ تے ݙو ہتھ آئے۔ سید آہدے، کون ہے؟ آہدے، میں تیݙی ماں بتول ہاں۔ اماں کیویں آئے ہو؟ بی بی آہدے، ݙاݙیاں کوں پوترے پیارے ہوندن۔ ہائے، ہائے، ہائے۔ میں برچھی چھکویندی رہی ہاں۔ میں تیر کڈھاوݨ آئی ہاں جی۔ ہاں مولا تیکوں وݙے رنگ لاوے۔ ہاں بلوچ، ہاں سید، چݨے ہوئے مومن آئے ٻیٹھے ہو۔ کٹھے ہوئے پتر کوں چائے۔ شاید پیو دا سایہ قائم راہوی۔ اڳے ایں چا ڳیا ہا، ہݨ ایں چائی ودا ہے۔ خیمے دے دروازے تے آئے۔ اصغر دی ماں آ، اپݨی امان سنبھال۔ ہائے، ہائے، ہائے۔ جیڑھا ٻچہ ہے، میݙا دھیاں گواہی ݙیسن۔ جیڑھا ٻچہ ٻولی نہ ٻولیندا، ماں توں جدا تھیوے۔ ماں پرے کنوں آہدی ہے، آ میݙا ٻولی نہ ٻولیندا۔ حسین، ایویں گھندے امان جی، میں واپس پیا کریندے۔ میں تیکوں ݙسینا، توں اتھوں اٹھی کے جو آئیں، میں لکیر دا فقیر ذاکر ہاں۔ ݙیکھ کے آہدے، امان ایویں ہوندی ہے جیویں گھن ڳئے تے جیویں گھن آئے۔ اڳے تاں صحیح سلامت گھن ڳیا، ہݨ تاں سر لٹکا ہوئے۔ شاباش، شاباش۔ حوصلہ، حوصلہ، جوانی رڄ ماݨ ہے۔ بی بی آہدی، اصغر نندر آ ڳئی ہے؟ ماں نال کیوں نہ الویندا، میݙی تھنڄ سک ڳئی ہے۔ تے بی بی پتر کوں چائے تے لٹکا ہویا گلا ݙٹھس۔ 5 منٹاں توں بعد سر دے وال سفید تھی ڳئے۔ شاہ صاحب، او میݙیاں دھیاں، تساں پیسے ݙیندے پیا ہو۔ جیڑھے ویلے اصغر کوں تیر لڳا ہے، کہیں بی بی در ݙتن، کہیں بی بی چادر ݙتی ہے، کہیں بی بی ݙاج گݨا ݙتا ہے۔ توں بانی ہے، میں پہاڑ مصائب دے انہاں دے سامݨے، الحمدللہ، چنڳا سید ہے میݙے سامݨے آ ٻیٹھا ہے۔ سر دے وال سفید تھی ڳئے، چہرے تے موت دی زردی آئی ہے۔ ایہو بند میں پہلے پہلے اتھائیں پڑھا۔ میں سندھ چوں آیا ہم، میکوں پچھوں خادم گھاگھری ٻیٹھا۔ او آکھے، موسیٰ خان بند او جیڑھا کل پڑھئی، او سݨوا۔ ہݨ تاں تیݙے ٻچاں کوں یاد ہے، شبیر اصغر کوں گھن کے گرم ریت تے سمائے، اتھائیں ہک ویݨ کیتس۔ سیدہ دا رباب توں کوفہ بیگانی ہے، او ذرا پتر کولوں جھل جھل کے۔ شاباش۔ رباب توں کوفہ بیگانی ہے، ذرا پتر کولوں جھل جھل کے۔ احسان پٹائی نہ مہر آئی، کھڑی رہی دروازہ۔ سیدہ دے نہیں ماواں ݙیہدیاں پتراں دے اتے زخماں دو ول ول کے۔ توں پتر بچا، میں کمبل۔ جی، جی میں نوکر ہاں۔ جی۔ نہیں ماواں ݙیہدیاں پتراں دے اتے زخماں دو ول ول کے۔ توں پتر بچا، میں قبر کھٹیناں، دفنیندے ہیں۔ اجازت مکلے۔ او چٹی ݙاڑھی آلا عزادار، مریں تے بھاویں جیویں، میں کیوں نہ پڑھاں؟ ایویں چادر لہا کے وارث دے قدماں تے رکھیس۔ بی بی آہدی، ہو بانی آپ شریعت دا، نہیں جرات جے میں سمجھاواں، نہیں پیو دفنیندے۔ شاباش۔ نہیں پیو دفنیندے، نہیں پیو دفنیندے پتراں کوں، نہیں لاشاں چاہیدیاں۔ اجازت، رونا ہے۔ جی میں تیݙی جتی دی نوکر ہاں۔ نہیں پیو دفنیندے پتراں کوں، نہیں لاش۔ پکڑو، پکڑو چا ایکوں۔ پکڑو چا ایکوں۔ مر ڳئی ہویا تے اصغر دی ماں۔ او بانی آپ شریعت دا، نہیں جرات جے میں سمجھاواں، نہیں پیو دفنیندے پتراں کوں، نہیں لاشاں چاہیدیاں۔ شاہ فرمایا، ماں اصغر دی تیکوں کیڑھا حال سݨاواں، اس سن چھوٹا۔ جی۔ سائݨ دا واسطہ ہی۔ بڑی خوش نصیبی جو سیدہ کوں ٻیٹھا ہے۔ مولا دے دیواراں جھولی چائی کھڑاں، شالا کہیں ماں دا پتر نہ مرے۔ جݙاں جوان مردا پیا ہووے، سڄݨ کٹھے تھیندن، کہیں کوں آہدے میݙا بھیݨ دی پارت، کہیں کوں آہدے میݙے ٻڈھڑے پیو دی پارت، کہیں کوں آہدے پاݨی ݙیو، میݙے جگر تے ݙاڈھی گرمی ہے۔ سیدزادہ جݙاں چھوٹا ٻچہ ماں دی جھولی چ مردا پیا ہووے، او ٻولی تاں ٻول نہیں سڳدا، تر تر ماں دے منہ دو ݙیہدے۔ ماں جے کیڑھی شے منگدے وو؟ میݙا جی، جی، جی۔ کڈھ گھن سائیں۔ پڑھݨا چھوڑ ݙیواں۔ شرف شاہ، توں ٻیٹھا پریں، لیکن دعا کر چھوڑ۔ الحمدللہ جو سید اتھائیں ٻیٹھے۔ ساری رات ماں روندی رہسی، غسل ݙیسن ماں روسی، کفن پویسن ماں روسی، قبرستان دا جنازہ ویسی، ماں ہتھ ٻدھی ون٘ڄدی ہوسی۔ جݙاں میݙے پتر کوں دفن کرائے، میکوں رلے سمائی ہوائے، عورتاں پکڑ کے ماں کوں علیحدے کمرے چ بند کریس۔ آ میݙے سر تے قرآن رکھا، کربلا دے میدان چ رباب کوں نہ کوئی پکڑݨ والا، نہ کوئی تسلی ݙیوݨ والا۔ سکیلی جنوں حسین ویندے، بی بی جھولی پھیلائی ودی ہے، آہدی ودی ہے، پیا فجر دا تارا۔ چڑھسی اصغر، پئے مرغ ٻولیسن ٻولی معمول مطابق۔ جی، جی، اتھائیں کوئی ٻچہ چائی ویندا ہووے، سید اڳوں والو اس، میرا ݙیکھ، عین دا مجمع چیر کے نہ آیا کر، تمیز پکڑی کر۔ میݙی مصائب کوئی بھڄے ودا، میکوں فرق نہیں۔ جیڑھی پردے دے اندر ہے، او بد دعا کریندی۔ میݙے ٻچڑے دے مصائب توں کیویں آئے؟ جیڑھے روندے ہی نہ ہے، اڳوں فرنٹ تے کیوں آئے؟ اڳوں سائن دی قسم ہے، سید آکھسی، میت رکھو، تساں گھر ول ونڄو، میں آپ دفن کرے۔ 9 لکھ ہسدا ودا ہا، ہک زخمی پیو ہے جیڑھا کٹھے۔ شاباش، شاباش، شاباش۔ الحمدللہ، حسین آپ قبر کھٹی، حسین آپ قبر چ لہائے، حسین آپ مٹی ݙتی۔ یار، برداشت نہیں کریندے۔ میں جدی رووݨ آیا، جݙاں 10ویں دا ݙینہہ لے ونڄو توں شام غریبت، جیڑھا ہݨ تائیاں ٻیٹھیاں، اوں دا سیداں دی حویلی تے ڳیا ونڄے۔ اڳوں سیداں دی ٻیٹھی ہوئے، اوندے ڳل اچ ٻانہہ چا پائے۔ اڳے ایہو ویلھا تیݙی ݙاݙی ہتھ ٻدھی ودی، آہدے اٹھی سجاد، حوصلہ، میݙے ٻچڑے کوں ٻلیندے ودے۔ سید آہدے میں رت ونڄ روساں، شام دے وچ میکوں ہݨ نہ خون رواؤ۔ میݙا ملازم، شاید جیویں آغا شاہ، او میرانی، میݙا استاد خادم حسین شاہ تئی بند پڑھدا ہوندا، کچھی دی سور اچ، تاں تے میں پڑھدا پیاں جو کیویں کچھی دی سور، او فرمیندے، در نایاب رباب دا جس دا ڳیا صدف توں باہر آئے، بہت دیر دے بعد چنج نیزے تے آیا بھیݨ گل۔ میکوں سݙئیے تونسہ ہے۔ سید، میکوں اجازت ݙے، ادھا منٹ میں صحیح پڑھاں۔ او بانی مجلس، بھاویں مرو تے بھاویں جیوو، برداشت کرو تے بھاویں نہ کرو۔ نیزے نال ٻاہر آئے، ایندے ٻچڑے مرے، لتھوں پکڑے، جتھاں ماں کنگھی ݙیندی آئی، ایکوں زلفاں چا ٻئے ہتھ نال خنجر مار۔ بی بی آہدے، میکوں نہ مار، ایندے بی بی آہدے، میکوں نہ مار، میں تاں رڄ کے لولی ماتم۔ سامعین محترم، ذکر آل محمد بیان فرمیسن مداح آل عیبہ، ملک پاکستان دی نامور شخصیت شہنشاہ مصائب زوار شہد عباس سانگی آف تونسہ۔ انہاں دے بعد ملک پاکستان دی نامور شخصیت شہنشاہ مصائب بابا سید مختیار حسین شاہ صاحب آف کوٹ ادو۔ انہاں دے اتے انشاءاللہ وقفہ نماز ہوسی۔ وقفہ نماز دے فوراً بعد جناب ملک ملازم حسین قصورہ نوتک، حاجی ظاہر عباس بلوچ آف کروڑ، خان غلام عباس۔